الحمد لله وحده والسلام من لا نبي بعده۔ مزنیں گناہانی توکا یک مستریں گناہے جادو کنگ، سحر کنگ مردمارا، ہر یکے ءَ را بی۔ و مئے چاگرد ءِ توکا اے سک، سک، سک بے اندازہ عام ایں۔ اور اے وڑیں مردم ہم ترا باز، سک باز رسی کہ مردماں سحر کناں۔ و مردم آیانا ملا و مولوی نام ءِ سرا زاننت، بلے اصل حقیقت ہمشی کہ ملا و مولوی نہ آں، اے ساحراں و اے جادوگراں جو قرآن اور سنت ءِ خلاف کار کنگا آں، قرآن و سنت ءِ مخالفاں۔ اے اولاد نہ بیگئیں، رواں ہمے جادوگرانی کرا۔ روزگار نہ ملگئیں، رواں ہمے جادوگرانی کرا۔ بیمارے، وش نہ بیگئیں، رواں ہمے جادوگرانی کرا۔ یکے ءَ را نقصان دیگی ایں منا، رواں ہمے جادوگرانی کرا۔ فلاں مردم منا دوست نہ بیگئیں، مہلوک رو ہمے جادوگرے کرا کہ فلاں مردمانا منا نقصان دیگی ایں۔ من لوٹاں اے نقص بہ وتی کاروبار ءِ توکا۔ یا کہ جاگہ یکے ءِ سانگے بیتا، یا چیزے بیتا، دومی مردم وش نہ کہ ایشی سانگ دا اے ڈولا بیتا، رو ہمے جادوگرانی کرا، رو جادو کنائینی فلاں مردم ءِ سرا۔ او وڑ وڑے طریقے ءَ مردم، وڑ وڑے معاملاتاں، وڑ وڑے حالاتاں مردم رو ہمے ساحرانی کرا، جادوگرانی کرا، رو دگرانا نقص دیگے واسطہ۔ وتی مسلمان برات و گوار، سیاد و وارث، قریب و عزیز و اقارب، ہمشی ءَ را نقصان دیگے واسطہ رو سحر کنگے واسطہ، جادو کنگے واسطہ۔ یعنی پرچا رو؟ پرچا کہ اشی ءَ را آئی ءِ وشی دوست نہ بیگا ایں۔ آئی ءِ زندگی ءِ توکا وشی پیدا کن، آئی ءِ زندگی ءِ توکا شری پیدا کے، بس اشی ءَ را آئی ءِ وشی دوست نہ بیگا ایں، ما رواں سحر کناں، اشی ءَ را نقص دیاں، ما اشی ءَ را ما نقصان دیاں۔ و بازیں مردم ما برے برے انچیں سحر ءُ جادو ءِ واسطہ ہم رو، پدا دیما گوشی، یار ملا، ما و شریں کارے واسطہ شتگی سحر کتا کہ اے جن و مرد ءِ درمیان ءَ محبت پیدا بہ بی، اے جن و مرد ہور بہ باں، مات و چک ءِ درمیان ءَ محبت بہ بی، پت و چک ءِ درمیان ءَ محبت بہ بی، پت و وش بہ باں و یک بہ باں۔ اے و شریں چیزے، اے ہم شریں چیزے نہ۔ اے ہم ہمے جادوے و اے ہم ہمے سحرے۔ و اولی گپ اشی کہ اے سحر ءِ توکا، جادو ءِ توکا ہچ بھی خیر نیستی، ہچ خیر نیستی۔ تو توری شریں طریقہ اختیار کنگئے یا کہ ہرابیں طریقہ اختیار کنگئے، مطلب کہ تو شری ءِ واسطہ روگئے سحر ءِ یا ساحر ءِ کرا، یا کہ تو دگہ یکے ءَ را نقص دیگے واسطہ روگئے ساحر ءِ کرا، اے دوئینانی توکا خیر نیستی۔ بازیں مردم گوشاں ما وتی علاجا روگئیں، مارا اولادے نہ بیگئے، مارا اے جادوگرے کرا وڑے کاں، مئے حسابا کشی و چاری و مارا حال داں کہ مئے مسئلہ چی اے، کیا مارا جادو کتا، اے کئے مئے دشمن، آئی ءَ را روزگار نہ ملگئے، ما جست کنائینگا روگئیں، کئے مئے دشمن، کیا مئے روزیگ بستا۔ اے روزیگ بندوک یا اولاد داروک، اے وڑیں طاقت مخلوقانی کرا نیں۔ یعنی تو حیال بکن، اللہ سبحانہ و تعالی بلوٹی کہ ترا اولادے بہ بی۔ کئے لوٹگئے؟ اللہ سبحانہ و تعالی۔ آ لوٹی کہ ترا اولادے بہ بی، بلے اللہ ءِ مخلوق دخل اندازی کن و تئی اولاد نہ بیگ، اولاد بیگ ءَ ترا داری کہ بھئی شے اولادے مہ بی۔ یعنی اللہ ءِ کار ءَ مخلوق داشت کن، یا کہ روزگارے، اللہ بلوٹی شے روزگار بدا، مخلوق دارگے کہ شے روزگار ما دئیگا نیلانی۔ ما سحر و جادو ءِ ذریعہ ءَ اشی روزگار ءَ ما داراں۔ تو چونیں یک گیشتر معاملات کہ مئے شمئے درمیان ءَ باں، مئے چاگرد ءِ تہا کہ یکے بے اولادے و بے روزگارے یا سیر و سانگے نہ بیگئیں، مئے مردمانی گمان ڈائریکٹ ہما نیمگا رو کہ اے جادوے بیتا، سحرے بیتا، جادوے بیتا، سحرے بیتا۔ اناں، ہر چیز نصیبے و ہر چیز اللہ سبحانہ تعالی کرا آئی ءِ یک مقررہ وقتے ءَ، یک وہدے ءَ کہ فلاں وہدا اے چیز بی۔ مئے یک واجہ ہستے، براتے، گوشی کہ منا دائماً مردم ہمے گوشاں کہ بے اولادے، اللہ ایرا اولاد بداں، یا بے اولادے تو آئی را مردم گوشاں ترا سحر کتا، ترا تئی سیرا انچو سال بی ترا اولاد نہ بیگے، ترا سحر کتا، ترا جادو کتا۔ آئی ءِ ماشاءاللہ ایمان و تقوی و توحید اللہ سبحانہ تعالی آئی ءَ قائم بکن۔ آئی ءِ جواب زانے چی بیتا دیما چی؟ کہ شر ما شمئے گپا باور کناں، یک شرطی ءَ کہ منا سحر بیتا و من رواں دگہ جادوگرانی کرا رواں وتی اے سحرا پروشائیناں و چے کناں، آ بھی غیر شرعی طریقہ ایں، صحیح نہ ایں اے ڈول۔ تو من رواں اشانی کرا۔ بلے اے معاملہ ایوکا منی گوما نہ ایں کہ من بے اولاداں۔ دنیا ءِ توکا ہزاراں کروڑوں مردماں کہ بے اولاداں، سیر کتگے۔ و منا چہ گیشتر سال گوازینتگ وتی سیر ءِ تہا۔ منی و سیر ءَ نوکی بلکہ 5 و 10 سال بی۔ 20 سال، 30 سال، 40 سال والا مردم نشتگاں کہ آ بے اولاداں۔ گڑا درستانا سحر بیتا، درستانا جادو کتگے۔ تو اے اللہ سبحانہ تعالی طرفا چہ یک امتحانے، آزمائشے وتی بندیانی واسطہ۔ اور بلے وہدے کہ مردم اے آزمائشا صحیح ایر نے، پدا رو ہمے جادوگرانی کرا و ساحرانی کرا، اشکا اللہ سبحانہ و تعالی چی گوشی؟ سورہ بقرہ آیت نمبر 102 ءِ تہا اللہ سبحانہ و تعالی ذکر کن، واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر۔ سلیمان ءَ کفر نہ کتا، کفر کنوک سلیمان علیہ الصلوۃ والسلام نہ بیتا، بلکہ کفر کنوک جو استے شیطان بیتگاں، شیاطین بیتگاں کہ آیاں مردمانا سحر، جادو سکارینتا۔ تو اے آیتا چہ مارا اے ہم ملے گو کہ جادو سکارینگ، جادو کنگ، اے کفر ءِ توکا کیتی۔ تو اے یک سکیں مزنیں و کبیرہ گناہے۔ اللہ سبحانہ تعالی مارا شمارا اے کبیرہ گناہ چہ بہ بچارینی۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔